کلتور زملا تیر حجر کی فرد خانو نو کرنیشتا حجر کی فرد خانو نو کرنیشتا زمونگ دا کلیوال جون اندارا ہر سڑے دا سڑی رور دے پا حجر کے ہر سڑے دا سڑی رور دے پا حجر کے دا سے گرم ٹنگ ٹکور دے پا حجر کے دا سے گرم ٹنگ ٹکور دے پا انشاءاللہ دے خواہشا ٹولو کلو تا بمونگ رازو او مونگ با دا پختنو دا ہر کلی دا ثقافت جائز اخلو جاج بے اخلو چه پس حال پختنو اجرا دا عباسین یوسفزی اجرا دا شمشاد تلویزیون اجرا